በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሲያት ከኩልን ማዕዝን ገዳማት ከታቢ በሐቅ ይገባዩ እና አይት ሰላማዊ መንፈሳዊ ትርፋ ደብረ ሲና ቅራም ወንድ ሰብነፍ ነበር ማይ ምግብን መጽለልን ይልዮም በዝመሰረት ከአስተፋላለይ ሰባት አብስተፋላለይ ቦታ አስተፋላለይ መግብን እና ተመገቡ ይነብሩ ይሁንም በር ወድ ሰብነፍ ነምብር ከምዚ አብላ አልሰጣሰ ካብአድለዮ መንባር አብዝ ዓለም ዚአክን ግዚያዊ መናብሮትን ኮንቲ ስለዚህም ካ ብዙሃት ቅዱሳን እግዚአብሔር ኦቶም ምንት ጽድቂ ዝጠሚን ዝጸሙን ብፃን እዮም ዝብል ቃል ተረድዮም በቲ ዝተዋሃቦም ጸጋ ከም ደረጃ ብቕዓቶም ጥጥቆ ኣውፅልቲን ገዳምን መናን እንዳተመገቡ ነቶም ኣብ ዓለም ዝነብሩ እሞ በቲ ዝተዋሃቦም ጸጋ ድማ ንእግዚኣብሔር ዘገልግሉ ደቂ ኣምላኽ ብጸሎትና ደገፉን እናተራድኡን ኣብ ጽምዋ በረኻ ማለት ኣብ ገዳም ወዕዘ ህይወተም ማዓውድ ዘእነብረላ ዘለና ዓለም ብቐደስና እንዳተቃለሱ ካብ ኩሉ ወዲ ሰፍሊ ብዝበላ ኣናብራ ንክነብሩ ዝመርፁ ሃገርና ሃገር ኤርትራ ድማ ሓንቲ ካብተን ስፍራ ቅዱሳን ክትከውን ዝበቕዓት ሃገር ኬና ኣስታት ኣርባዓ ዝኣኽሉ ንኣሽቱን ዓበይትን ገዳማት ሓቒፋ ትርከብ ብጥንታውነቱ ሓደ ካብቶም ኣብ ኤርትራን ኢትዮጵያን ገዳማት ንግዳ ንገዳም አብነ ሊባኖስ ሃም ገዳም አብነ መርቀሬዎስ ጻዕዳ ጸበሉ ገዳም አብነ ፍሊጶስ ደብረ ቢዘን አኽቲሉ አብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ ጥንታውን መሰረት ሃይማኖት ክርስትና ዝተነብረሉ ገዳም ደብረ ሲና እዩ። ገዳም ደብረ ሲና 7 ኪሎ ሜትር ካብ አስመራ ናብ ዒላ በርዒድ ካብ ዒላ በርዒድ ድማ የማን በእግሪ መገድ ክልተ ሰዓት ድሕሪ ምጓዓዝ ኣብ ውሽጢ ዞባ አንሰባ ከባቢ ምንሳዕ ዝርከብ ኮይኑ ብ328 ክሳብ 330 ዓመተ ምህረት ግዕዝ ዘሎ ግዜ ብኣባ ከሰላማ ከሳቴ ብርሃን ድሕሪ ምስራቱ ኣብ 474 ዓመተ ምህረት ግዕዝ በአባ ዮሐን የተገድሙ ማለት ከንገዳም ስራ አገልግሎቱ ስራተ ፓክሚስ ጀመረ አብይን ጥንታውን ገዳም እዩ። ይሁንም በር ቅድም ልደተ ክርስቶስ ስራተ አምልኮ ይፍጽሙ ለከም ዝነበሩውን ብዙሓት ታሪኻት ይዘንቱ አብዚ ገዳም እዚ አዲና ቅድስት ድንግል ማርያም ካብገጽ ንጉስ ሄሮድስ ማለት ከቤተልሔምና ግብጽ አብሰሰደት ለጊዜ ነትወልዖን ንመግይኹን እትሰቴ ማይ ምሳአነት ፍቁር ወዳ ኢየሱስ ክርስቶስ ተባረኹን ዝተሓረይን ህዝቢ
تقبلت آگاش هوگن دو کم زلو نعادیو به ملکات عبزه به نگس بازیان به حرق گنبت مسیسی فین سرامین به مدری نگران ویدمان افان ایلو مگزی عبیلا عب دبره سینا عبزه حجی بیت مقدس کوینا زلا بعت ولنسا بس حد گویتا نتا بعتی بید به مدحساس بتعمرات افدگن مسکوتن کفت لامو عبا تقمتت لو مزاب عاتي بيت مقدس عفدق اكل التأقري كم زي بلو منبريات تمثل بمسوع النزري اخا مريت زتنكفت عيت مثلني نقص بازين ممتسا قدس دنجل مريم نبي اتراويد ما دبره سينا بحلمي ملاك زيابهير مسنوغرو سراويتو أخوتيلو كاو أخصوم ناب دبره سينا متايم أوشتتي بتا أمراس تخفت بعات مسرايم كا بغوصو تدفيو سوغدالوم بتدروخو وناي برخصو تافيد ما بحاقو سينا أملاقو أمسكنيم بزحشي قويد ما مبرهات بمرلعوان عبي دبكس كبريم Debre Sina Gadam Kedis Dingil Mariam Thawun Dimma Fakadayam Adina Kedis Dingil Mariam Ab Debre Sina Arba'ata Warhazda Akil Mustaqammatat Nabi Tip Yaqt Kair Kalla Nugus Bazian Batiz Gabar Allah Sannay Tagbar Bi'ir Wulada Barhatom Iza Arif Allah Zuqon Nogu Bata Sabarakatin Zita Qaddesatin Tukun Bismay Tabot Ka'at Wuyu Nay Kudusan Da Amber ناي عالما وين سفرا كي تخوون حلوا ناي ودي تقلي محلت كا اي كفلا يعني كابرحو بتا موسيو زي سجد الله عبات قميتو وين زي سألن زي قلقلن برخص سجان نفسنا اي كفلا يعني كابرحو بتا موسي سجد الله كركي بيبون ببال كا باريخا تفان وطم نقص بازين دما ازي عبي تسوان مسمعين املاقو امسكنين أمدر تدفي ون سجد نتا تأمرا تاويت بعت دما أبزريا بزح عوام بمتكال بزحان عالم زمننو منكوسات كمز قمطوا كبرم بزم السرد كا بسلسة ميثن عشرين شمونتن كساب سلسة ميثن سلسان عم تمرت جز Aba Salama kasati berhan bermasa taklah ya bilom, nabi Eritrawid madabra sina atau, tingkat Kristen nak abz buat hazi, nama jemar ya jemarum. Nara mengatib zin mukaras ka, buzhat amanti atau mukun unjel astamharan. Negastat naik zaman itu zina baru, abraha watsah dema, nampca abn Salama nabi Debre Sina mustabasaru, nabi Debre Sina musun. بيد أبا سلامة دما نسمون كالوتن شعاة تقتلتم تتمعون دحر أبا سلامة كا بربعة ميتين سبعنا أربعة عام تمرت قز أب زمن هاس أي قبل مسكر ود كاليب أبا يوهان ويد ما يوهانس كا قز مستوات مسبحات منوكوسات أبا ليبانس ركبوهم ناب دبرسيهات ويد ما دبرسينا مسمتو بعيسان حدن سنة نتحزم وزموت سلات بسطافي هاس أي العميدة Apa sahaja hamba rihom, awis tebet mukdas amberuom. Abba ya hani, abzah jib ati bet mukdas kaimu kusallu fallo. Adina kudus dengan Maryam, kantik ada mabdebra mat mak oid magus istagatat. Kapsaha shuat gizi beriha. ملاخت نسمات هنس آدکان بیمانان بتسگمان نبزا قدام زی آون زی نگده بتسگمان آختیلا تگز اتمو کم زخت بلکا تزار باتم سمیز اوعه بسمی نبزا قدام زی سالی سالتو کسمع نبزا قدام زی آون زی نگده نبجیت سمان مقابری کم زی نگده قد سرالی بمبال بزحک آرکیلان اتواتلوم نسود ما با امسال دبر متمک
عبي بعال كبره داغون دحر ورحي بعيسرا سنة قويتا مساديو عصد قلتا هاوريات قدس استيفانوس كنتي كدما فليبسيس زرع قداسي قدس قربان كسرع كلهم سرعي عبي بعال كبره بازي مخنيات كا عيسران حدن قنبوت عيسرا سنة كا عيسرا كسا عيسران حدن سنة عمتاوي بعال كخون تسرعي بربعات ميتين سمانيان عمتا مرت قز عب زمن منغستي الاميرا ودس العودابا تساعتو قدسان رماويان عبنا عرقاوي زميكا ارزركوهم منت فقري عدينا قلس دنجل ماريان كفا قرم روما نبي ارترام اسمسو عبا قعارو ويد ما فيت قرام دبرا سيهات ويد دبرا سينا كمتي نبي موسي عب دبرا سينا زرعي برهان عب دبرا سيهات ويد ما دبرا سينا زيتا تغلا عم دبرهان مسرعيو Debre Sina ilam samaywan Ethi burhu uzra aywo tukul am Debrehan muskarawi suwaram salaz nabaraqa Tahri salasa gizye mimlilas Amma bal salasa gizye Bu awun aragawi kab aga arok sa'a Debre Sina Abbeyta aman na charhu musan shumunta kudusan Nab Debrehan za'a sola gadam atawu Lima jammur taqa tukul am Debrehan Na awun aragawi togarts allomo كلهم كا رأيوا بزز رأيوا برهان كا أزيوم تحقوسو نجزي أبهر وين أمسكونو أتشعز قبروا ملكت جرح دما كساح جي ألو بيت مقدس بعاتي ولنسا مسرس زي بلو بفقار عملح زقمو كان تخوني وحجنا وشت بمؤتاوي شقر سلزنا بري لومي بزريات نوديقو كنوون بشعن شعات ميدن حمسان حالي نعام تمرت كيز نمهالي تزاقل قل مستبعات بيت مقدس لغيوز تهانت عبي بيت كريستيان نقطري عزيز مستت نايمس كانا محضري كوين اللوم بزد ما سفرا بزحات منو كسات كخوون كأليم لومي زيت انتاون تبها جن قدامزي بسن عديناك بس دنجل ماريام عب عمت كلتا قزي مالت عيسران حدن قنبوت كعب عيسرا كسا عيسران حدن سنن بخبز بلا بعال يخبرا لوم عبزن بعالات زياتن كا بستفالا لي حمامات الساقيو كومون بخالق نقرات شقورن نايل منا صلوات كتصليو اتن ولاد السانا دم عب لعل امن ولنسا دايبا باعالتي ولنسا حدا قيت عبسا مانيا عدي ماريميا ندي لمينيا حراي عبيلنايا نابلا مري لمنا ومزمر عبرخن دم كسعز سرم دا تزاورا ونقني مستوم نسامعي وعزيزة زمست إرداوي مهلت ناتقانو يوزو تسحوليك أون تابوتات معاتن ليتن كزمراد حرم حدار بحبار مبسعا يأتوا مو دليتهم مستفص أمو لنكا كاب عمتنا بعمت مبسعا من مفتس أم كسالي نقدو إتهم مواستات أربعان حموشتن شحت خفلت برغتنا مقانز نقدو أمن تكرسنان مسلمنانون كي ترفع عمت مسأي بغصر الناس السنو نابزت أمرتهون تاريخهون قدام Debre Sina كوحوزو يرعيون نحناون كنزاير سلامويت قدام Debre Sina تقابينا نيادينا قدس دنجل ماريام عمان برخاتن كنكافل منت بحيلة قولتا حيلة أغان انتي عقسا أغارنا نامحدر قدس سفراء كسوكمام ماملاك بطولتان بمحرة فكر ودان تحق زنان سلا تقول لنقر كأنت واحبت أقان رهرهن زقنية عملاك قدسان قدس عملاك نفزي أبهير يخباري نسغن وصفحات لفزي أبهير ولو لادي تدنقل ولو مسقل كور آمين دنقل سنعيسي عزن كري عزن مكرا I'm not sure if you're going to be able to do that.
shafadit kayo, na ina pa shalot, ngel sa naisi.